كف كويس في 3 أيام. نخلي مونس وذكر الحالة ولا لا كله حال بعد يجب سنة كم مرة ولا؟ والله مرتين في السنة يلا. يعني 14 شهر مرتين. مرتين لا. ممكن كم بيع يعني بعد 3 شهر 4 شهر؟ لا يا ما 3 شهور يا بيع أكثر من كده. بيع بالكيلو ولا بيع لا يعمل أكثر من كيلو. कफील खाना पीना सब कफील देता है, लेकिन जो बकरियां बच्चे देती हैं 1.5 महीने के बाद फिर बच्चे पीछे रख लेते हैं और फिर बेच देते हैं इनको। अस्सलाम वालेकुम। आज मैं आपको सऊदी अरब में जो गोट फार्मिंग है, बकरियों के जो फार्म बने हुए हैं वो दिखाता हूँ और इसकी जो मालूमात मैं ले सकता हूँ। कुछ चंद जो ज़रूरी सवालात हैं वो मैं इनसे सूडानी भाई से पूछ के तो इंशाल्लाह आपको साथ में तर्जुमा भी बताऊंगा। هذا مكان فاضي باقي ما يرجع غنم؟ لا ما مخدمنا باقي ناس صغار. هذا عمر كم الحين؟ 3 شهور. خلي مونس وذكر الحالة ولا؟ لا كله حال بعد يجي يبيعون نطلع الأنثى براء والذكر براء. بيع ذكر بس ولا كله بيع؟ كله بيع. هذا ممكن حبة الحين كم؟ والله 800 يا حبة 800. ايه. هذا عمر الحين كم؟ 3 شهور. 3 شهور. ايه. 800. كبير 800 والصغير ده بكون 650 كده، لكن هم يبيعوا واحد بسعر واحد يعني يمكن يتباع 700 كله. في ناس يشتري كله. ايه يشتروا كله لحاله سوا مع بعض صغير كبير. ايوه. في تاني. ايه. ما شاء الله. هذا الناس يشتري ولا ما في يشتري؟ لا ده ما يشتري، ده إنتاج بس، ده يولد بس يبيعه. سنة كم مرة ولا؟ والله مرتين في السنة يلا. يعني 14 شهر مرتين. لا أكثر مرتين أي 12. هذه كله كم ممكن؟ والله فوق 100. إذا 100 كم يجي ممكن بعد سنة كم في ولد يجي؟ 100 ممكن يلدوا 50 يلدوا 60 حسب انت سنة. فكيت الخروف. ايوه. انت الخروف بتقوم تخط لشبك لحاله. ايوه. بعد شهرين تخليه يروح مع الغنم يركب الغنم. تاني تحسب 5 شهور يولدوا. شوف الركبوا كم 30 60 70 يولدوا مع بعض. كله يجي واحد ولا ممكن اثنين في ثالث ولا في 3؟ اثنين جعان، لكن لو اكلت كويس يجيب 3. ممكن 3. ايوه لو ما اكلت كويس واحد. هنا كله ذكر ولا؟ ده معز، ده هنا مولدات يولدوا وخطوا لحاله. كم وقت خلي الحالة؟ يعني شهر ونص. ايوه ما تقعد في البيت ما في فوق شهر ونص. ياكلوا حب ياكلوا علف. ما في خلي بذور الحالة؟ لا كله يرضى عشان أي وقت يعني يشرب. شهر ونص عشان الفهم يبقى سمين، بعدين ياكل امه توديه. ايه. وهذه ايش سمي هذه؟ ناز. ايوه معز. ايوه يعني هذا ترى انا عارف هذا سعودي ما ياكل كثير. لا ياكلون كمان زين، لكن يحبون الضان اكثر. خروف. ايوه خروف. في ناس يحبوا المعز اكثر. عندنا زي باكستان زي كذا. ايوه بس ما هو مرة صغير فيه يعني كبير. هناك في السودان يجي باكستاني هنا. ايوه غالي. ايوه صح. اذانه كده. ايوه طويل حلو برضه شكله حلو. شكله حلو. ايوه ما زي دول صغيرين. هذه كله كم ممكن؟ والله برضه يزيد من 100 كده. فوق 100. ايه. هذا برضه سنة مرتين. والله يطولوا.
طول هذا. مرتين، لكن لو يحلبوا ايوه يقعدوا زمن حتى تاني يبدو، لأن المعزة يجيبوا حليب كثير. ايوه هذا يجيب حليب كثير. ايه لكن يولدوا في السنة مرتين. طيب هذا ممكن بيع حبة كم زي هذه 3 شهر؟ 3 شهر غالي كمان المعز. هذا غالي؟ ايه المعز أغلى من الضان. اوه كم؟ يعني صغير 3 شهور يقول لك داير فيه 900. يعني صغير ممكن كم بيع يعني بعد 3 شهر 4 شهر؟ لا يا ما 3 شهور يبيع أكثر من كده. أكثر. 6 شهور 7 شهور ده يكون كبير، لكن 3 شهور يعني المعز يكون صغير. ممكن إذا واحد في سنة ونص. ايوه كم بيع ممكن؟ ده يكون فوق 1000. فوق 1000. ايوه. ايش رايك في غنم في فايدة ولا ما في لا فايدة؟ في فايدة فلوس يا رجال، والله فلوس. عندك إذا أنت روز السودان تبغى يشتري 100 200؟ عندنا هناك موجود. في ايوه عندنا بقر وعندنا زيتون. في فايدة زي هنا ولا؟ لا نحن هناك فايدة حليب ايوه. يومي. كيلو كم؟ حليب نحن نبيع الجركة شفته زي الصغير الأبيض ذاك. ايوه بيع بالكيلو ولا بيع لا يعمل أكثر من كيلو. نحن أيوة. نبيع بالرطل. ايوه لو في رطل كده مختوم نبيعه الرطل بما يعادل عندنا هناك ايوه 400 جنيه. 400 جنيه. ايوه هنا ما يعادل اكثر من 15 ريال. اكتر من 15؟ ايوه يعني غالي. لا عندنا هناك. طب واحد بقر كم في صباح وليل كم يجيب؟ نحلب نحن المساء. ايوه مساء بس يجيب 10 أبطال. مسا بس ما في مرتين؟ نحلب مرتين، مرة واحدة. عندنا باكستان مرتين. ايوه ما في بقر اسمه فريزيا ايوه ده يتحلب مرتين. يعني هذا جي من برا من استراليا ومن هولندا واستراليا. أيوة. عندنا هناك موجود يحلبوه أيوة. مرتين، لكن نحن عندنا البقر البلد السوداني ايوه نحلب مرة واحدة، لكن بيكون عندك كمية 50 60 ايوه. تحلب باقتين كبير زي ده، يعني في اليوم بيعمل لك انت قريب 500 ريال ما يعادل به. اذا خلي بقر 3 4 5 كفي حق بيت مصاريف؟ ايوه كفي مصاريف. اثنين عندك اثنين تبين أيوة. واحد. ايوه وواحد يخليه وتخليه حق البيت. حق البيت فلوس. هسه عندنا بقر موجود 35 45 بقر في البيت موجود. 45 عندك؟ ايه ما شاء الله. طب. انت تيجي هنا مين في جيب انت هنا؟ ها اخوي هناك موجود. يعني سعودي عارف انت عارف غنم كيف، ايوه أخوي. عشان كده هو جيب انت. ايوه واحد جديد ما يعرف كيف صار. لا سوداني ما ايوه يعرف اي شيء، ما يعرف. السوداني ما هناك بلدنا كله رعوية، ما اي حد أيوة. عنده معز يا عنده ضان يا عنده بقر ايوه في السعودية في السودان. حلو. هذا احسن شيء. شيء ايوه نزرع زرع ايوه. قمح فول قطن على الحين اذا انت تبغى روح سافر تبغى يشتري بقر تاني ولا تبغى يشتري غنم؟ بس اشتريت الحين 4 بقرات خيف وأدري. يعني انت موجود هنا انت كل شوية شهرين 3 شهر يشتري واحد لا، 2 كل شهر تشتري واحد. كل شهر؟ أيوة، مصاريف ما شاء الله. البيت للعيال شهر تشتري بقر. طيب واحد بقر ممكن كم؟ عندنا ما يعادل 700 ريال هنا بفلوس 700 ريال حبة واحد. ايوه كم عمر هو ممكن؟ ممكن عمر سنتين ونص. 2 ونص. عندك رخيص. رخيص لا فلوس أيوة. هناك ما غالي، لكن بما يعادل بالسعودية 700 ريال حبة واحد. يعادل عندنا 110,000. 110,000. ايوه 120,000. عندنا إذا يشتري واحد ممكن 4,000 ريال سعودي 3,500 زي كده. والله مرة غالي. لا نحن ما غالي، انتوا ما بقركم فريز. أيوة عندنا ما هو الحين بلدي مرة شوية. البلد رخيص أيوة لكن المستورد أيوة. ده غالي. اصلا المستورد عندنا قبال فترة اتباعت واحدة عندنا هناك في السودان ما تعادل 9,000 ريال سعودي. 9,000 9,000 ريال. ما شاء الله. لكن حليب بيملى ده. إيه. أيوة صح. 20 كيلو. ايوه 20 كيلو. 20 18 16 لازم فيه. ايوه صح. عندنا أنا غنم هذا لي شوية كبير. ايوه ممكن 1400 1500 هبة واحد.
هناك عندهم هنا سعودي ريال عادل سعودي. و1500. وإذا مرة حلو ممكن في ناس شوف يعني هذا حلو وهذا كذا، في ناس عارف أقسام كيف. ايوه بعدين ممكن حبة واحد قريب 2000 وفوق 2000. والله. وطلع وزن كم؟ ممكن 80 كيلو 70 60. لا احنا بنعمل زي ده هناك ايوه يعني 300 ريال تجيب لك واحدة معاه جنى صغير. 300 ريال. ايوه 300 ريال عندك رخيص، رخيص. ايوه عندك رخيص ما شاء الله. يعني الحين انت تبغى سافر، إيه تبغى يرجع ولا ما تبغى يرجع؟ لا تم سنتين يلا نروح ثاني ما تبغى يرجع؟ لا خلاص. يعني خلاص الحين انت شوف السعودية كيف. ايوه انت فاهم 100%. صح؟ ايوه واحد في دايم موجود بلد وما في هو بشغل يعني زي هنا 24 ساعة ولا يوم خلاص خلي يوم ما في يوم أيوة كده. انا عندي فهم معين، ايوه حققت حاجات هناك. ايوه انا ايش اجي السعودية صح صح. ايوه ايوه انا ما اجي. في ناس ابغى اسافر ما يبغى يرجع، بعدين ايش مشكلة؟ خد مصارف، خد ديون من هنا من هنا، لا بعدين مجبور يرجع. لا عارف؟ بس اشوف مرة ايوه شهر راتب، بس يوم راتب يجي فلوس حقي حق ما في من هنا من هنا ما في. مرة. كويس كويس. ما لا يمكن- كده كويس. هي يمكن اصبح ميت موت. صح مين اللي يسدد؟ يجيبوا من السودان؟ صح. لا يبغى حد. لا لا كده كويس كده. ايوه بشوف راتب تم هات فلوس، حول خلي مصاريف بس. راتبك 1500 1300. وما أكل يشرب ولا؟ لا اكلوا عليهم هم. أيوه كله أنت واحد راتب ولا كله اثنين ثلاثة سوا؟ لا اثنين كل واحد 1300 1300. طيب عندك 1300 مصارف حق بيت كفي؟ هاي كفي. كم ممكن؟ بس البيت 500. 500 حق بيت مصارف. تعمل لهم هناك أيوه 70000. 70,000. ايوه طيب 70000 عشرة بسيط ما كثير. أيوه الشهر لا الجاي. كده كويس. أيوه ايوه يلا بتقوم تعمل شنو الراتب ترسل 500 أيوه للأسرة ياكلوا شرب، الباقي تقوم تشتري بقر. باقي 700 ولا 800. لا أكيد عندك مصارف ممكن جوال 200 حق هنا. انا 200 نخلي تجيب حقرات، نبغى دباك نبغى دجاج نبغى أيوه خلي فلوس. طيب لسعودي يجيب أن أكل أيوة يجيب. كويس ولا بس ماشي لا حال لا كده؟ كويس كويس معنا دجاج يجيب، فول يجيب، بطاطس يجيب. جيب حق شهر كامل مرة واحد؟ لا ما عليه يجيب كل ما كمل تدق عليه اتصل يرسل يجي، هم يجي يومي. كل يومية يجي؟ يجي يومي. بيت هو في بالأسمر ولا فين؟ تنوم. تنوم. أي. كل ما نقص شيء يتصل عليه هو يجيب لك. لا لا كويس. هذا نفر شوف هذا صاحب الغنم أحسن من تاني ايوه كتير. لا ما شاء الله هذا كويس. لا زين. أيوه ما عليه. برضه هنا ناس بالأسمر وفي سعودي تقريبا كله كويس ما في. أيوه إذا واحد في مش زمان أيوه أيوه بدري كان في أيوه أيوه صح يستعبدوا الناس صح. يعمل ايه يعمل لا لا الحين كله كويس يعطي صح فلوس. لكن هسه الوعي كبير والناس بقت فاهمه وعاقله. صح. ما لا لا في ناس في مشاكل في شيء ايوه عمل ما يمشي كويس ولا ما يعرف. انت ايوه انت لو تعرف عمل صح. يتكلم، صح ما يبغى يتكلم معك. يلا يتكلم لو لقى غلط يتكلم ما في مشكله، صح. لكن بدون غلط يتكلم ليش؟ ليش ما كلام أقدر. صح صح صح. ايوه تقبل ليش؟ طيب شكرا الله يعطيك العافية الله يعافيك. ये इससे मैं बात कर रहा था कि आप इसने कहा है कि मैं आया हूँ, मुझे अभी 2 साल होने वाले हैं और मैं इसकी जो तनख्वाह है ये है 1300 रियाल और कफ़ील खाना पीना सब कफ़ील देता है, लेकिन उसके बावजूद ये कह रहा है कि मैं 200 रियाल रख लेता हूँ अपने ख़र्चे के लिए, तंबाकू के लिए, नस्वार के लिए, सिगरेट के लिए, ऐसे और भी कुछ खाने पीने के लिए। क्योंकि अगर यहाँ पर आपकी तनख्वाह 1300 रियाल है तो 1300 ही मिलेगी, ज़्यादा वाली बात नहीं है।
तो ये कह रहा है कि मैं 500 रियाल तो हर महीने में भेज देता हूँ, 500 रियाल में अपने घर के लिए ख़र्चे के लिए भेजता हूँ, और जो 600-700 बाकी बच जाता है वो हर महीने की एक तनख्वाह में ना वो एक गाय ख़रीद लेता है। तो कह रहा है कि अभी मेरे पास जो है ना वो 45 हैं, और जो बेचते हैं दूध वगैरह बेचते हैं उसमें घर का गुजारा ज़बरदस्त हो जाता है। तो इसके पास तो 45 हैं, ये तो कह रहा है कि अगर 2-3 भी हों तो घर का गुजारा हो जाता है। और ये भी कह रहा है कि जो मैंने आपको वीडियो में दिखाया भी है कि ये जो है नर और मादा अलग अलग रखते हैं, और जो बच्चे हैं उम्र के लिहाज से 3 महीने के अलग रखते हैं, 6 महीने के अलग, ऐसे सबको अलग अलग रखते हैं। और जो बकरियां बीमार हो जाती हैं उनको तो बिल्कुल ही अलग रखते हैं। और बच्चे देने के बाद जो बकरियां हैं ना, इनका अपना अपना असूल है। मैंने और जगह में देखा है कि वो थोड़े 2-3 दिन के बाद बकरियों को चराने के लिए भेज देते हैं, लेकिन इसने कहा है कि हम लोग 1.5 महीने में फिर बकरियों को बाहर नहीं भेजते हैं बिल्कुल भी। जो बकरियां बच्चे देती हैं 1.5 महीने के बाद फिर बच्चे पीछे रख लेते हैं और फिर भेज देते हैं इनको चराने के लिए। तो अभी और बकरियां आने वाली हैं, वो भी मैं आपको दिखाऊंगा। तो ये भी कह रहा था कि 700-800 रियाल की एक अच्छी सी गाय उधर मिल जाती है, जो ऑस्ट्रेलिया की है या दूसरे मुल्कों से आती हैं, वो तो थोड़ी महंगी हैं, और जो इनके अपने मुल्क की हैं वो 700-800 रियाल में आ जाती है। ये जो है इन्होंने नर जो हैं ये खोलते नहीं हैं, ये चराने के लिए इनको बाहर नहीं भेजते हैं, यहीं पर बस इनको खाना पीना डाल देते हैं। ये जो है इन्होंने घास का मस्तौदा बनाया हुआ है, और यहाँ पर जो इनको दाने वगैरह डालते हैं गंदम मकई के, और भी कुछ इन्होंने मिक्स किया होता है। और ये गंदम जो है भिगो के 1-2 दिन पहले इसको भिगो देते हैं, और दूसरे तीसरे दिन भी इनको खिलाते हैं। ये भी ये डब्बे में ये तैयार कर रहे हैं। ये जितने भी तकरीबन बकरियां वाले हैं ना, ये यहाँ पर ऐसी इन्होंने टैंकियाँ ली हुई हैं प्लास्टिक की। अगर जगह बदलते हैं तो ये खाली करके तो एक तोड़े में, एक शापर में ये आ जाती है बिल्कुल। 8-10 किलो वज़न होगा इसका। लेकिन अभी जो है इसमें 17 टन 17,000 लीटर पानी इसमें आ गया है। ये मेरी जो गाड़ी है ये 17 टन की है, 17,000 लीटर की। तो ये पानी सारा इसमें आ गया है। तो उम्मीद है इंशाल्लाह आपको वीडियो अच्छी लगी होगी। तो मज़ीद इंशाल्लाह आपको अच्छी वीडियोस मिलती रहेंगी।